تخب أملاخ تركب أملاخاويت ملكوتاويت زخونت حقنيا أخبروت ويدما حقنيا كبرت كاب أملاخ تركب كبرت أبزبنا متشم زجرم نجاري سب أبصر حقنه أب بيت صبور أبكال أبجروات أبستفعل عليه مريات هيوتنا مستمر كبا زلنا سبات سب كبرت كركب زجوبرو بزح نجاري خاطر بفلاي أمنا يسرح عالم كتير خلها مالتي أمنا يسرح عالم مالتي خمس نفولت كلنا نسرح سبات أنت على بجروبه ملك بجوجلة ملك عمتم سواز كفاف سلازي حد يسرح تاني يهون كان وحد يسرح نحراتها بخندي كدلي بخندي من مخانك الرجاجيت كحبت بجوجلة تاعته سلازي بزح كرتت بزح فتن بزح شجرين سلازلو سلازلو تسولها شو ما أنت ساعات شو ديش ساعات ذا أكل مسؤول تسرح كل خام مخانا عمتها بزح واقع زخفلي متشم سلازي سب استغال متن كاب مسارحته كاب حالفته كبرت كركب زي جورو نجار يلن سلازي السبات زفلي تأمنوا بزحهم زت قابلوا مالتي نزي كم ذا عينت كنتها تمهروا بيت مرتم أموساتهم كبرت من تخرج تقبلت من تخرج زجورو نجار بزحهم سلازي بزح نزي تردي مسبات ما سبات كندي بچرقان ذا امسله كاله استفل عليه نغرات نسبات كقواطاصرو ويدما نسبات انتاي كغبرو ميفتنو مالتي كملكم ميفتنو بقى اختبلو تخيلها سلازي سب كبرت نمركاب زي غبرو نغير يلن بقى وهبت حيزو ناب غرواو تيخيد وهبت حيزو ناب سبات يخيد وهبت حيزو بقى بنتان كفتو تقبالنت وين كركب تحقنيا كبرت جن كاب املاح تركب كبرت يا حواتي سب كبرت كدلي جيغا يكون المخنياتو اغزابير املاح فطرنا كله كبرت زغبوم فطرت كيرو سلاز فطرنا سب كبرت تدلي كون حقنيا كساع زخونه خبر مالتيو جيغا يكون انتي دا تحقنيا كبرت جن كاب املاح سلادري نتاخا أملاح تركب حقنيا كبرت أب كند مدلاي جن كاب سب تركب كبرت نمركاب تقبلت نمركاب سب زتعرو تعري زتوغو تجهاد زغويو غواهي تقبلت نخركب زغورو لعن تحتن بزح نايلو معلتن مهارات زحت صار زلاتنا غزي نتاخا أملاح تركب حقنيا كبرت تقبل أملاح فتوتي دليتي كخبرك كبر سب كجبرك جناخك كاب أملاح تقبله كبرتها سب مسؤول قد حرحاتها كبرات قنيسي بسنك حاتيات مالتي سلازي دايما نقولتنا يسوع كريستوس مستقبلنا يجن أملاح أخبيرنا ولد جيرنا مالتي سلازي كم ولد أملاح أبز عالم زي أحنا نبرك لنا ها نال باش هذا جيرنا تأملاح ذهبنا كبرت كم تزقبات زي استوعينا له كم تم قالوا كبرت كداليو لعلن تحت نزبلو بزح زتوغو مازوغيو تاخاب كاب املاح تركب حقنيا كبرت حساب يجيبيو وتم زي تمكروا كابزي كنمهر نخيلينا مالتي وانجيل يوحنس معراف 10 تخلته تقصي 4 كلتن 4 3 كمزي بلنا غريتا معراف 5 تقصي 4 نسخاتكم كاب حرحتكم كبرت تقابلوا نتاخب حدا أملاح التركب كبرت زيت دلي كميلكم كتأمنوا يخونلكم دايز بجلب زغويتا كاب أملاح زخونه كبرتها أملاح زهبكا كبرت سلازي ننححتكم كبرت كتقابلوا تدلي تخونكم اتاخب حنا ننححتكم تقابلوا كبرت نسا سبعويتن مالت سبعو مالت درت مالتي درتن جزياويتن نوشتخا زي تعقب أملاك زهبكا كبرت جنا نوشتخا تعقبكا ملكوتاويتن أملاكاويتن سلازخونه دما كاب سبات زمت كبرت انت مصه انت زي مصخا يترف أملاكي خبيرني دو إلكا دو نختبل تقلكا كبرت يا وانجيل يوحنس 10 تخلته تقصي 4 كلتان 4 3 كيدينا مسنا يزغنا
ብዙሓት ካብ መኳንንቲ ብኡ ኣመኑ ግናኸ ካብ ናይ ኣምላኽ ክብርስ ናይ ሰብ ክብሪ ኣብሊፆም ስለ ዝፈተው ካብ ቤት ጸሎቶም ምእንቲ ከይሰግዎም ብሰሪ ፈረሳውያን ኣየግሃዱን ይብለና ስለዚ ከም ኣመንቲ ሕዋት ንሓለፍትና ስለ ዝሓፈርናዮም ወይ ስለ ዝፈራሕናዮም ንመሳርሕትና ዝኾነ ይኹን ንሕና በቲ ኣምላኽ ዝሃበና ክብረት ውሉድ ኣምላኽ ምዃንና ኮሪዕና ክንወፅእን ክንኣቱን ዝግባኣና ዝበሉ ተበሉ ካብቲ ንሶም ዝብሉና ምእንቲ ዝኾነ ይኹን መስጎብቲ ንበሎ ንኣብነት ውፃእ ካብቲ ገዛ ዘይኮነስ ናይ ቃላት ወይ ድማ ናይ ምሕጫጭ ወይ ድማ ዝኸምዚ መንፈሳዊ መቸም ደይብልዎ ነገር የለን ንስኻ በቲ ቁኑዕ ክትከይድ ከለኻ በቃ ኣብ ካልእ ዓለም ኢኻ ትነብር ተሓስቦ ንሶም ከም ድሌቶም ክኸዱ ስለ ዝደልዩ ከም ጥዕሞም ክገብሩ ስለ ዝደልዩ እዚኣ ታቕንዕቲ መንገዲ እንድሕር ክትብሎም ጀሚርካ ማለት እዩ ኣብ ገለ ዓለም ኢኻ ትነብር ዘለኻ ንስኻ ከምቲ ኢኻ ኢሎም እዮም ማለት እዩ ነቲ ሓቂ ይፈልጥዎ እዮም ነገር ግን እንታይ ከም ዘይከኣል ንስኻ ትኸዶ ዘለኻ ዘይከኣል መንገዲ እዩ ፅቡቕ እኳ ትኾነ ነገር ግን ንሕና ፈቃደኛታት ኣይኮናን እዚ መንገዲ እዚ ክንከይድ ማለት እዩ ብሓፂሩ ማለት እዩ ግን ብፅድቂ ክትከይድ ብቅድስና ክትነብር ሓቂ ሓሶት ድማ ሓሶት እዩ ኢልካ ብቕንዕና ክትነብር ክሪእኻ ከለዉ ማለት ሃይማኖተኛታት ኮይና እዚ ኣይግበርን እዚ ኸ ኣይግበርን ኢላ ኣብ ዝኸውን ኣብ ዘይከውን ክንቃወሞምን ክርብሾምን ኣይግባኣናኒ ግን ኣጋጣሚ ክኸውን ከሎ ነቲ ዘይቁኑዕ ቁኑዕ እዩ ክንብል ነቲ ቁኑዕ ድማ ቁኑዕ ክንብል ፅቡቕ እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ንኸምኡ ከዓይና ኣምባሳደራት ጎይታ ኮይና ኣብ ፍቕዶ ቦታ ንሰርሕ ዘለና ማለት እዩ ጎይታ ካብኣና ይሕጎስ ባሂብሎ ንስኹም ጨው ምድሪ ብርሃን ዓለም ኢኹም ኢልና ማለት እዩ ስለዚ ብርሃን ነብርሂና ንኸዶ ኩሉ ስለዚ ከም ኣመንቲ እንተ ብብዙሕ እንተ ብውሕድ ብዝተፈላለየ መከራ ንሓልፍ ኢና ግን እግዚኣብሔር ኣምላኽ ኣኽቢርናይ እቲ ንሱ ዝሃበና ክብረት እንኮ ኣምላኽ ዝህበና ክብረት እዛ ክብረት እዚኣ ከዓ እታ መንፈሳዊትን መለኮታዊትን ንልብና እተርዌናን እተዕግበናን ሓንሳብ ተደልዩ ሰብ ክብሮት ይህበካ የኽብረካ ሓንሳብ ተደልዩ ይወስዳ ናይ ሰብ ሽግር ሙሉእ ከዓ ኣይኮነን መለኮታ ይኮነ ናይ ዕግበካ ንግዚኡ ስምዒትካ ኣብ ስምዒትካ ክስማዓካ ይኽእል ይኸውን ነገር ግን እታ ካብ ኣምላኽ እንቕበላ ሓቀኛ ዝኾነት ክብረት እያ እግዚኣብሔር ኣምላኽ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ድቕድቕ ጸልማት ኣውፅኡ ናብ ዘገርም ብርሃን ካብ መንግስቲ ሰይጣን ኣውፅኡ ናብ ፍቁር መንግስቲ ወዲ ኢየሱስ ክርስቶስ ኣእቲና ወልዱ ጌርና ኣኽቢርና ሃሌሉያ ሓፂቡ ኣፅሪው ኣንፂዩ ኣፅዲቑ ደቁ ጌርና ምስ ክርስቶስ ድማ ኣብ የማኑ ኣብ ሰማያት ኣብቲ ናይ ክብሪ ቦታ ተቐሚጥና ኣለና እግዚኣብሔር ኣምላኽና ኣኽቢርና ሰብ ተኽበረና ፅቡቕ ተዘይኽበረና ከዓ ናይ ሰብ ክብረት ኣይድልየናን እዩ ማለት ናይ ሰብ ክብረት ኣይድልን እናበልና ጥሩምባ ክንነፍዕ ነቲ ሰብ ዘኽበረና ድማ ናይ ኣምላኽ ስለ ዘለኒ ይድልን እዩ ክንብሎ ይግባኣናን እዩ እንታይ ማለት እየ ብዚ ማለት ኣብ መንቀራቑሮ ክእትውና ከለዉ ሰባት ርኡይ ዝኾነ ክብረት ምእንቲ ካብኦም ክንቅበል ወይ ድማ ተቐባልነት ምእንቲ ክህልወና ወይ ድማ ኣብ ስራሕና ከይፀበና ወይ ድማ ኣብ ቤተሰብና እውን እንተኾነ ኣብ ጎረባብትና እውን እንተኾነ ከይፀበና ክንብል ምእንታን እሶም ዘኽብሩና ክብረት ካብኦም ክንቅበል ክንብል ነቲ ኣምላኽ ዝሃበና ክብረት ከም ዝብዘንበብናዮ ማለት እዩ ናይ ሰብ ክብረት ደልዮም ካዮም ነቲ ኣምላኽ ዝሃቦም ክብረት ደርብዮም ስለዚ ብትሓቂ ደው ክንብል ኣምላኽ ዝኽበረና ክብረት ድማ ክንፈልጦን ክንርድኦን ይግባአልና ካብ ሰብ ዝመፅእ ክብረት ከዓ ከምቲ ንሕና ንሰባት ንኽብሮም ሰባት ካብ ክብረት ዝመፀና ሓቀኛ ዝኾነ ክብረት ክንቅበል ፍቓድ ኣምላኽ እዩ ከምኡ ድማ ንሕና ንሰባት ከነኽብሮም ኣለና ነገር ግን ከምዚ ኣብ ዘበና ዝርአ ዘሎ ክብረት ካብ ሰብ ክብረት ደሊኻ ብዙሕ ላዕልን ታሕትን ኣየድልየናኒ ኣምላኽና ኽቢርናይ ስለዚ ብዙሕ ፃዕርን ትርፉ ድማ ጓሂን ሙሉእ ዘይኮነ ጎደሎ ናይ ካብ ሰብ
ክብሪ ወይ ድማ ተቐባልነት ክንረክብ ጭንን ክንብላ ይግባአና ኣምላኽ ኣኽቢርካይ ኣምላኽ ኣኽቢርኪ ተኣኻው ኣምላኽ ዝረኸብካያ ክብረት ንዓልማ ኣኽቢርካ ሓዛብ ጎይታ ይባረኽ